الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الكلام كلام الله تعالى وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد معاشر المسلمين والمسلمات إن كتاب الله سبحانه وتعالى هو الحبل الممدود طرفه بيد الله وطرفه بأيدينا وهو الذي ما إن تمسكنا به لن نضل وما إن تمسكنا به سلكنا الصراط المستقيم وفزنا في الدنيا والآخرة لأنه هو المحجة البيضاء وهو كلام الله وفيه خبر من قبلنا ونبأ من بعدنا وحكم ما بيننا وهو القول الفصل الذي ليس بالهزل وهو الذي لا يخلق عن كثرة الرد وهو الذي لا يشبع منه العلماء وهو الذي ما إن سمعته الجن حتى قالت إنا سمعنا قرآنا عجبا إذن الله سبحانه وتعالى il nous a donné un honneur. Il nous a fait un honneur de faire descendre sur le prophète sallallahu alayhi wa sallam ce livre dont tout est prescrit, tout est noté. Il y a l'histoire de ceux qui nous ont précédés afin de tirer les leçons. On a les informations de ce qui va se passer dans le futur. On a les résolutions de tous nos problèmes quotidiens, nos problèmes familiaux, nos problèmes intérieurs, psychologiques. Ce livre, il est présent avec la personne sur ce bas monde et dans sa tombe, et quand il rentrera au paradis, il l'accompagnera jusqu'à sa demeure au paradis. Et dans ce livre qu'Allah subhanahu wa ta'ala nous a révélé, il nous a demandé de bien tenir, de se cramponner à ce livre et de ne pas le délaisser. إذن لما كان القرآن عنده هذه الأهمية في الحياة نتاع المسلم وكل ما فيه قال ربنا سبحانه وتعالى ما فرطنا في الكتاب من شيء. On n'a rien laissé sans noter dans ce livre. On a tout noté dans ce livre. Tout ce dont vous avez besoin, on l'a mentionné dans ce livre.
يعني واحد كيقول لك داكشي كاع اللي بغيتي في هذا الكتاب بمعنى انت خصك تحل الكتاب وتقراه وتعلمه الا كنتي تريد ان تفهم عن الله. Si quelqu'un te dit voilà ce livre, il y a tout ce que tu cherches sur cette terre, tu es perdu, tu es égaré, tu ne sais pas la direction. Une fois tu suis ce groupe, demain tu suis les autres, le lendemain tu vas avec ce groupe, après-demain tu seras tout seul, tu choisiras la solidarité, plutôt d'être seul, et la solitude plutôt. Et cette personne qui n'a pas encore trouvé sa voie, il n'a qu'à ouvrir ce livre pour voir le chemin clair et facile et simple. الطريق التي يفتحها القرآن طريق واضح، طريق سهل، وطريق يعيش الإنسان فيها حياة مطمئنة كي يعيش مرتاح مع راسه ومطمئن. وهذا يعرفه المسلم الذي له علاقة بكتاب الله سبحانه وتعالى. فلذلك النبي عليه الصلاة والسلام نبأنا أن القرآن يكون شفيعا لصاحبه، يكون يحاج عن صاحبه يوم القيامة، وحدثنا أن القرآن يكون أصحابه والمرتبطون به والمحبون له يعني يتبعهم إلى الجنة. يعني ceux qui aiment ce livre, qui lisent ce livre, qui ont une relation quotidienne avec ce livre, il les accompagne même au paradis. فلذلك روى الحاكم في المستدرك عن البراء بن عازب رضي الله عنه أو عن عائشة رضي الله عنها أنها قالت قال رسول الله صلى الله عليه وسلم دخلت الجنة فإذا بي أسمع قارئا يقرأ. النبي صلى الله عليه وسلم il a dit à Aïcha que je suis rentré au paradis et j'ai entendu quelqu'un en train de réciter. فسمعت قارئا يقرأ فقلت من هذا؟ C'est qui est en train de lire le Coran dans le... Il y a une lecture du Coran, c'est la seule adoration qui reste. العبادة الوحيدة اللي كتبقى من الدنيا. كاين لا صلاة لا زكاة لا حج، كتبقى العلاقة نتاع الإنسان بالقرآن. Regardez cette importance de ce livre. Dans la majeure partie des gens ne l'entendent que le mois du Ramadan. Ou là ils le lisent que pendant le mois du Ramadan. Ou ils le lisent s'ils font la prière. Ou ils le lisent, ou là ils l'entendent quand il y a quelqu'un qui décède, malheureusement. Yani le livre saint, le symbole de le lien que les gens ont avec ce livre, c'est quand il y a une catastrophe, quand il y a un décès. الناس دابا بالنسبة للقرآن كيتقرأ فاش كيموتوا الناس، ماشي فاش كيكونوا فرحانين. والله سبحانه وتعالى كيقول لنا بالعكس، هذا القرآن هو يبعث على الفرح وعلى الحياة الطيبة وعلى الطمأنينة في الحياة. يعني au contraire, Allah subhanahu wa ta'ala dit que ce livre il donne la joie, il donne l'apaisement, il donne le sens de la bonne vie sur cette terre. قال النبي صلى الله عليه وسلم من هذا الذي يقرأ؟ شكون هذا يقرأ؟ قالوا الحارث بن ربيعة، un compagnon du prophète صلى الله عليه وسلم. فقال النبي صلى الله عليه وسلم كذلك البر كذلك البر وكان أشد الناس برا بأمه. Il était quelqu'un qui se comportait d'une manière très très douce, avec un comportement très très noble avec sa maman. Mais d'où il a eu cette idée d'où il s'est éduqué de l'intérieur, d'où il a trouvé cette éducation, cette douceur pour être très très gentil avec sa maman. C'est à travers la lecture de ce livre.
منين هو جاب البر بالوالدين؟ كل ما كان كيشي يقرا القرآن وكيعرف بأن الله سبحانه وتعالى قرن العبادة ديالو بطاعة الوالدين، دار لهم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. Il lit le Coran et à travers ce livre, il a su qu'Allah subhanahu wa ta'ala fait le lien entre son adoration, l'unicité d'Allah et le bon comportement avec les parents. Ceux qui ne parlent pas avec leurs parents, ceux qui parlent fort avec leurs parents, ceux qui insultent leurs parents, ceux qui n'écoutent pas leurs parents, ceux qui n'obéissent pas à leurs parents, ceux qui délaissent leurs parents à un âge où ils ont besoin d'eux, ceux qui ont un cœur dur envers leurs parents. Sachez bien que vous allez avoir le même comportement de vos enfants avec vous. يعني ما تنساش بأنه كما تدين تدان. كما تدين تدان. اللي درتي غادي يدار لك لا بد. فلذلك كذلك البر هذا الصحابي هذا كان لا يستفهم أمه عما قالت. شتي أمك كتهضر إلا ما فهمهاش ما تقولهاش أمي شنو قلتي، باش ما تحش براسها بأنه زعما هي راه كتخربق في الهضره. ما تيقولهاش، حتى تيسول الناس اللي حداها تيقول لهم شنو قالت، تيقول له راه بغات كذا وكذا، كيمشي يقضي، ولكن ما يقولهاش اش قلتي اش بغيتي. تصور الولد كيقول لبا اش بغيتي اش خاصك عاوتاني. فلذلك القرآن الذي يعلمنا هذه الأخلاق فيه كل ما يحتاجه الإنسان. Il y a tout dans ce livre. On peut continuer à parler de tout ce qui est dans ce livre jusqu'à la fin des temps. C'est pas jusqu'à la fin de ce khutbah, ولكن c'est des choses qui tu ne peux pas dénombrer. Tu ne peux pas leur donner assez d'importance, de temps. Il n'y a pas assez de temps pour parler de tout. لكن اللي كنفهموه من كتاب الله سبحانه وتعالى بأن كل ما كانت شي حاجة مهمة في الدين تذكر في القرآن أو يشار إليها في القرآن ولا تترك للسنة إلا إذا كانت بيانا. On sait bien que ce livre, tout ce qui est très important dans la religion, il est indiqué, il est écrit. Et quand il n'est pas écrit d'une façon détaillée, on note, on mentionne cette chose. Et la tradition prophétique, c'est elle qui fait le travail de ce détail. Ça veut dire, tout ce qui est cité dans le Coran d'une façon explicite, on doit donner plus d'attention, plus d'importance. Et tout ce qui est cité dans le Coran, un peu, on doit lui donner peu d'importance. Et tout ce qui n'est pas cité dans le Coran, on n'a pas besoin. إذن عندنا التقسيمات ثلاثة منطقية فيها العقل شي شوية. هو القرآن داكشي اللي كيذكر لنا بزاف وكيأكد عليه خصنا نهتموا به ونديروه بزاف، وداكشي اللي كيهضر لنا عليه شوية خصنا نحطوه في بلاصتو ونديروا منه شوية، وداكشي اللي ما تيقولناش كاع ما خصناش نديوها فيه. هذا هو التقسيمات. إلى الله سبحانه وتعالى كيهضر لنا بأنه اللي جا كيشرك به وما كيوحدوش غادي يدخل جهنم عمره ما يخرج منها، فخصنا نعطيو، لأن الثلث القرآن كيهضر على التوحيد. Le tiers de ce livre il parle d'unicité. Alors on doit donner plus d'importance à ce sujet. On doit enseigner nos enfants comment ils doivent unifier leur Seigneur, comment ils doivent avoir un comportement digne avec leur Seigneur, comment ils doivent être obéissants à leur Seigneur. إذن القرآن كله غادي في هذا السنس. ومنين عرفنا بأن التوحيد مهم؟ لأن الله سبحانه وتعالى كيقول للنبي صلى الله عليه وسلم خير البشر هو اللي عزله، هو اللي اصطفاه وغيدخلوا الجنة وغيكون عنده المقام المحمود واللواء المعقود والحوض المورود، كل شيء عنده. ومع ذلك تيقول له ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت
لا يحبطن عملك ولا تكونن من الخاسرين. هذا راه ما تيهضرش مع شي واحد فينا، راه شي واحد فينا الا قلت له هادشي كديروا الشرك راه يقربل عليك الدنيا، يطيح عليك الدنيا كامله. ولكن الله سبحانه وتعالى كيخاطب النبي، وما عمر النبي قال لله واش كتقول لي انا غنشرك بك؟ كيفاش هادشي غير معقول؟ اسكو لو بروفيت صلى الله عليه وسلم en entendant ce discours prononcé par Allah subhanahu wa ta'ala, que si le prophète sallallahu alayhi wa sallam associait une divinité à Allah subhanahu wa ta'ala, il sera parmi les perdants, il sera en enfer éternellement. Il n'a jamais dit mais mon Seigneur, pourquoi tu me dis ça? Je n'accepte pas cette accusation. Je n'accepte pas. ولكن كيعلمنا الله سبحانه وتعالى بأن أي واحد في هذا المقام خصو يحضر راسو، ولو كان رسولا، ولو كان dans ce stade tout le monde doit faire attention, même si c'est un prophète, il sait qu'il va au paradis, mais malgré tout ça il doit faire attention. قال الله سبحانه وتعالى وكيهضر مع النبي، مع النبي صلى الله عليه وسلم في القرآن، ما تيهضرش معانا، كيهضر مع النبي عليه الصلاة والسلام. قال ولا تدعوا من دون الله، مع من تيهضر؟ ماشي معانا، كيهضر معاه. ولا تدعوا أي محمد، ولا تدعوا من دون الله ما لا يضرك ولا ينفعك فإن فعلت فإنك إذا من الظالمين. إذا كان عندنا القرآن كيعطي أهمية المواضيع، احنا عندنا دنيا هانية، عندنا دنيا هانية، واحد يمشي يذبح لسيدي فلان ولا يمشي عند سيدي فلانة، عندنا دنيا هانية نورمال. عندنا هذا لو سوجي c'est pas très important. Or le Coran lui a donné une importance. Par contre دابا شوفوا هذا الشيء اللي القرآن معظمه، الصلاة عندنا في القرآن، ما الله سبحانه وتعالى شنو ماذا أعد لتارك الصلاة؟ Qu'est-ce qu'Allah subhanahu wa ta'ala a préparé pour celui qui ne fait pas la prière? L'enfer. قالوا ما سلككم في سقر. Pourquoi vous êtes en enfer? قالوا لم نكن من المصلين. On ne faisait pas la prière. C'est pas mes paroles, c'est la parole d'Allah. قال شكون اللي دخلكم جهنم؟ يا اخويا ما كناش كنصلي. قالوا لم نكن من المصلين، ما كناش كنصلي. شوفوا الصلاة الأهمية ديالها. On va voir l'importance de la prière dans notre vie. يلا فينا هي. ياك القرآن عطاها كاع هاد l'ampleur وهاد la dimension. Elle est où? Dans la vie quotidienne. Par contre, la naissance du prophète, fêter la naissance du prophète, c'est quelque chose qui a une dimension énorme sur terre, alors qu'il n'est pas mentionné dans ce livre. شوف دابا المولد النبي ما كاينش في القرآن، ومع ذلك تلقى الناس كيقربلوا الدنيا، قربالة وهذا والمولد والعواشر ما كاينش. علاش؟ أنا ما فيها لا أجر لا والو، فيها لا ثواب لا والو. فإذا احنا فهمنا، العلماء فهموا بأن النبي صلى الله عليه وسلم إنما جاء ليعلمنا كيف نقيم الدين، ليس كيف نقيم الحفلات. ما قلناش يجيو ديروا الروينة، لا، قلنا هاكي ديروا تدينوا وتعبدوا الله سبحانه وتعالى وتوازنوا ما بين العقائد ديالكم وما بين العبادات ديالكم، ما بين التوحيد وما بين الكومبورتمون. هادشي اللي جاي يعلمنا النبي صلى الله عليه وسلم. فلذلك parmi les événements que le Coran a mentionné, c'est l'événement du voyage nocturne تاع الإسراء والمعراج. Il est cité dans le Coran ou il est cité dans la tradition prophétique. طيب on s'attend à des versets qui parlent de cet événement. Non, il y a un verset. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. Un verset. آية واحدة. شوف الناس شنو دايرين على الإسراء والمعراج. Regardez les gens,
pour eux, cet événement, c'est quelque chose qui va faire rentrer tous les musulmans au paradis, sans rien faire. Il y a une tendance maintenant, كاين واحد الموضة أن الإنسان غادي يدخل الجنة وغادي يكون مع النبيين والصديقين، ما يصلي، ما يزكي، ما يحفظ لسانه، ما يحفظ الفرج ديالو، ما يربي ولاده، ما يتربى هو، وغادي يدخل الجنة وعنده كارت بلونش باش يدخل فين ما بغا. كاينه واحد لا توندونس alors que c'est au contraire. الإسراء والمعراج راه هو واحد الدرس كبير للمسلمين، ماشي باش يبداو يحلموا، لأن النبي صلى الله عليه وسلم هذه السفرية التي سافر إنما كانت يقظة ولم تكن في المنام. هذا le voyage nocturne, il était réel, il n'était pas dans les songes. Parce que nous, on a l'impression qu'en rêvant que je suis bien de l'intérieur, je ne fais pas mal à personne, je rentrerai au paradis. أنا مزيان من الداخل، ما كنصلي ما كندير والو، غيدخلني الله للجنة لأن أنا ما كندير حتى حاجة للناس خايبة. سي بيان، علم أن الإنسان اللي ما عندوش علاقة طيبة مع الله عمره ما تكون عنده علاقة طيبة مع الناس، لأن العطاء موكل بالنقاء. إلا بغيتي ربي يعطيك خص الداخل يكون نقي. طيب منين جبنا هذا الشيء؟ قول الله سبحانه وتعالى: يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر. Purifie tes habits. وحنا عارفين بأنه tu ne peux pas purifier tes habits avant de faire la prière et l'intérieur il est pas sain. Quelqu'un qui ne croit pas, il va mettre des bons habits, il va venir faire la prière avec nous. Est-ce que sa prière est acceptée? Un hypocrite qui montre qu'il est musulman et à l'intérieur il n'est pas musulman, il fait la prière avec les musulmans, est-ce que sa prière est acceptée? Même si ses habits sont propres. إذن وثيابك فطهر أي وقلبك طهره قبل أن تطهر ثيابك. Tu dois purifier ton cœur de toute association avant de purifier tes habits. فلذلك قبل ما يمشي النبي صلى الله عليه وسلم، قبل ما يسافر في الرحلة الإسراء، شنو وقع عليه؟ وهذا الحديث هذا رواه البيهقي عن أبي سعيد الخدري، هو طويل بزاف، لكن احنا ce qui nous intéresse c'est quelques leçons très importantes. قبل ما يسافر اش دار له؟ جا عنده جبريل وداه الماء زمزم وشق للنبي صلى الله عليه وسلم صدره وغسلوا له وحيد له واحد العلقة من للشيطان نصيب فيها، ثم ملأه حكمة وإيمانا. النبي صلى الله عليه وسلم il a reçu une opération chirurgicale. On a enlevé tout ce que Shaitan peut trouver pour influencer l'intérieur du prophète sallallahu alayhi wa sallam, et Allah subhanahu wa ta'ala a rempli son cœur avec la sagesse et la foi. كاين اللي غيضحك علينا، الشيء اللي ما كيامنش يضحك يقول لك جا ودار له وكذا، وفينا هو الانستيزي، وفينا هو كذا، وفينا هو باش يخيط وباش. حنا راه ما كنهضروش مع الناس اللي تيتبعوا جولد زهير واوغست كونت، هذو كيقولوا بان النبي راه كان تيدير داك الشيء وكان تيلعب. ما كنهضروش مع هاد الناس، هذو عندهم ان اوتر لونغاج. حنا كنهضروا مع الناس اللي كتامن، اللي كيقولوا بان النبي صلى الله عليه وسلم était quelqu'un de très intelligent, où il a fait ça, où il a regroupé des gens, il les a enseignés, il a appris. وداك التخربيق نتاع شحال هادي مساكن كيعاودوه الناس موراهم، هما ما عارفينش بانه الكذاب الحبل ديالو قصير. واحد كيكذب
شحال كاع يتجمع عليه من واحد 4 10 100 200 يتجمعوا عليه مليار و800 مليون كلهم حماق، حتى واحد فيهم ما فيه عنده العقل، حتى واحد فيهم متعلم، حتى واحد فيهم ذكي، حتى واحد فيهم فيلسوف، حتى واحد ما عنده العقل. زعما الناس كاملين حتى واحد فيهم قال لا هادشي راه تخربيق، مساكين. طيب اذا العطاء ربي لما عطى للنبي صلى الله عليه وسلم هذه لا فافور دو فير سو فواياج سي ابري لا بوريفيكاسيون دو سون انتيريور. هذه اول رساله. فالله سبحانه وتعالى خلقنا على الفطره، قلوبنا تحب الخير للناس، ليس فيها حقد ولا حسد، ليس فيها بغض، ليس فيها شحناء. فلذلك لما قدم جبريل للنبي صلى الله عليه وسلم الحليب والخمر اختار النبي صلى الله عليه وسلم اللبن، فقال أصبت الفطرة. quand tu lui as donné un verre de vin et un verre de lait, النبي صلى الله عليه وسلم a choisi le lait. قال له c'est l'instinct humain, c'est la nature humaine. نسأل الله سبحانه وتعالى أن ينفعنا وإياكم ما سمعنا، استغفروه إنه كان غفارا. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحابته الغر الميامين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. إذن القرآن ما هو مهم فيه هو إصلاح القلوب، فلذلك جاء غسل قلب النبي صلى الله عليه وسلم. فيه هو دين الفطرة، فطرة الله التي فطر الناس عليها، la nature humaine. Il faut la protéger. Sinon, elle va être perdue. On ne trouvera pas des gens équilibrés avec une nature équilibrée. كذلك البدايات إذا كانت صحيحة فالنهايات والأهداف تكون كذلك عظيمة. Quand le départ sur des bases solide, saine, la fin c'est une fin victorieuse. لما بدا النبي صلى الله عليه وسلم الرحله ديالو من مكه من الجامع ومشى للجامع كان لابد الرساله ديالو تنجح. سي اوبليجي سون ميساج sera victorieux. علاش؟ لان لو ديبار c'était un départ sur des bases saines. Il a fait un départ de la mosquée pour nous faire passer l'importance de la mosquée dans la vie d'un musulman. الدور نتاع المسجد، الأهمية نتاع الجامع في الحياة نتاع الإنسان. وإلا كان ممكن يمشي من داره، علاش مشى من الجامع؟ ولذلك النبي صلى الله عليه وسلم تعلم هذا الدرس. أول ما وصل للمدينة شنو دار؟ ما بناش داره، هو سكن هي عند واحد السيد. أول حاجة دار هو بنى الجامع. واش بنى الجامع وصلى في داره؟ لا، بنى الجامع وكيصلي في الجامع. Vous avez vu les messages très importants. C'est pas ouais le voyage nocturne, ouais la naissance du prophète, ouais non. Ça c'est quand on commence à vider la religion de son message, de sa force. مي كيولي الانسان كياخذ بالقشور نتاع الدين كذا وما شتيش وراه شاف وكذا ومشى لا، هذا لو ديسكور سي بور لي زونفون. ولكن الإنسان يعرف بأنه سبحان الذي أسرى بعبده من المسجد إلى المسجد. Ça veut dire أن الإنسان sa vie est entre deux endroits jusqu'à ce qu'il rencontre son Seigneur. ثم la leçon, la quatrième leçon, la compagnie. النبي صلى الله عليه وسلم ما مشاش بوحده. الصديق قبل الطريق. شكون هذا اللي كيقلب على الصاحب النقي التقي؟
والله سبحانه وتعالى قلنا الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقون. النبي صلى الله عليه وسلم il a choisi sa compagnie. Le voyage nocturne, sa compagnie, c'était Jibril alayhi salam. Au Hijra, il a choisi Abu Bakr. Il n'est pas parti tout seul. Il a compris le message. Le message de la mosquée, il l'a compris. Il a construit sa mosquée. Le compagnon, il a choisi Abu Bakr radiyallahu anhu wa ardah. هذا هما الدروس اللي بغينا نتعلموهم من الإسراء والمعراج من سنة النبي صلى الله عليه وسلم. راه هذاك الإسراء والمعراج جاء من بعد ما مات خديجة ومات أبو طالب والمشركين قريش تكالبوا على النبي صلى الله عليه وسلم وسدت عليه طريق مكة وسدت عليه طريق الطائف وطارده أهلها وضربوه وأدموه وأغروا به السفهاء ومع ذلك النبي صلى الله عليه وسلم صبر ودعا الله سبحانه وتعالى وهو عائد من الطائف عنده دعاء يجب أن يشرح اللهم إني أشكو إليك ضعف قوتي وقلة حيلتي وهواني على الناس أنت رب العالمين أنت ربي ورب المستضعفين إلى من ملكتني إلى قريب ملكته أمري أو إلى بعيد يتجهمني فإن لم يكن عليك غضب مني فلا أبالي غير أن عافيتك هي أوسع لي أعوذ بنور وجهك الذي صلحت عليه الدنيا والآخرة لك العتبى حتى ترضى ولا حول ولا قوة إلا بك. النبي صلى الله عليه وسلم dans un état où il fait un dua pour montrer sa faiblesse, pour montrer qu'il a besoin d'Allah subhanahu wa ta'ala, il a besoin de l'aide d'Allah subhanahu wa ta'ala, il est sincère dans ses invocations, il cherche refuge auprès d'Allah subhanahu wa ta'ala, il cherche une force qui provient d'Allah subhanahu wa ta'ala. Et là, en revenant à la Mecque, 2 jours après, c'est le voyage nocturne. فلذلك قال الله سبحانه وتعالى وإن عاقبتم أواخر سورة النحل وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين واصبر قالوا اصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون إن الله مع الذين اتقوا. Le but c'est la crainte, la piété d'Allah subhanahu wa ta'ala. Tous ces leçons, le but derrière c'est de solidifier la piété, la crainte d'Allah subhanahu wa ta'ala dans les cœurs des musulmans. S'il n'y a pas de piété à l'intérieur, s'il n'y a pas de crainte, s'il n'y a pas de sincérité dans ce cœur, si on n'a pas un travail intense sur fortifier l'unicité d'Allah subhanahu wa ta'ala à l'intérieur de chacun d'entre nous, on aura énormément de problèmes avec les générations qui arrivent. Faites attention. لذلك الله سبحانه وتعالى بعد ما أمر النبي صلى الله عليه وسلم واصبر وما صبرك إلا بالله لا تحزن عليهم ولا تكن في ضيق مما يمكرون إن الله مع الذين اتقوا. بمعنى أنه كما كان مع النبي صلى الله عليه وسلم لأنه فيه جوج نتاع الأوصاف. الوصف الأول أنه كان من المتقين وأن الوصف الثاني أنه كان من المحسنين. Il était avec lui, il l'a aidé Allah subhanahu wa ta'ala parce qu'il était un pieux, quelqu'un qui craignait Allah subhanahu wa ta'ala, et deuxièmement il était un bienfaisant. Ça veut dire celui qui cherche ces 2 qualités à les avoir, il aura toujours Allah subhanahu wa ta'ala à côté de lui, il aura toujours l'aide d'Allah subhanahu wa ta'ala. Et combien on a besoin de l'aide d'Allah subhanahu wa ta'ala dans ces moments très très critiques dont on vit en ce moment, cette pandémie et les problèmes qu'il y a dans la société psychologique, les problèmes familiaux, les problèmes sociétals et ainsi de suite. يعني شحال محتاجين الله سبحانه وتعالى في هذا الوقت، شحال محتاجين له باش يرفع علينا البلاء وباش يرفع علينا الداء وباش يرفع علينا المشاكل النفسية والمشاكل العائلية والمشاكل المجتمعية والمشاكل الاقتصادية والمشاكل الهموم نتاع الدنيا كلها انحطت في هذا الوقت هذا. ما مر زمان على الناس مثل هذا. كاين شي زمان داز بحال هذا على الناس.
فلذلك الإسراء والمعراج هو ذاك الفرج اللي غيجي من مولانا إلى الناس رجعوا لله سبحانه وتعالى. اليوم احنا كان نشيع السيد توفى كان يأتي إلى المسجد وغدا سأكون أنا كل ناع فسينعى. كل واحد كيجي يقول الناس راه فلان مات غيجي واحد النهار واحد يقول له راه هو مات. كل ناع فسينعى وكل حامل فسيحمل. أي واحد كيهز الناس سوا غيجي واحد النهار يتهز. إيوا شنو خصو يدير الإنسان اللي بعقله يقول أنا باقي صغير هو واحد جوج نتاع الدراري هما يصغر عاد مشاو يصغر 30 40 عام مشاو لعند الله سبحانه وتعالى. فبالتالي إذا الإنسان الذي يفهم هذا celui qui comprend ça il reçoit ce message il doit se poser des questions, déjà commencer par se poser des questions. فلذلك كل حي فسيموت كل شيء غادي يموت سبحان الله. فلذلك على الإنسان أن يستعد بالخوف من الله للعمل ويستعد بالرجاء في رحمة الله باش ما يقنطش. فلذلك أخرج الإمام ابن ماجه ونعطيكم هذا الحديث اللي رائع للنبي صلى الله عليه وسلم عن أنس رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم أتى شابا وهو يحتضر. Il est venu voir un jeune qui était en train de partir de ce bas monde. فقال كيف تجدك comment tu te sens قال يا رسول الله إني أخاف ذنوبي وأرجو رحمة الله. J'ai peur de mes péchés et en même temps j'ai un espoir en Allah سبحانه وتعالى qu'il me pardonne. فقال ما اجتمع هذين في قلب رجل في هذا الموقف إلا أعطاه الله ما يرجو وأمنه مما يخاف. Quand quelqu'un il vit sur cette terre avec ces deux sentiments, il a peur de ses péchés, mais il a confiance en lui. Il se baigne dans les péchés, en même temps il a l'impression que c'est lui, la personne la plus pieuse jamais vécue sur cette terre. Imaginez, des gens ils ont l'impression que ça y est. Et d'autres, ils sont en train de faire quelques adorations, ils ont l'impression qu'ils sont déjà au paradis. Quand il y a cet équilibre entre la peur d'être coincé par rapport à tes péchés et l'espoir qu'Allah subhanahu wa ta'ala qui te pardonne, tu auras ce que tu souhaites et Allah subhanahu wa ta'ala éloignera le châtiment de la route de cette personne. فنسأل الله سبحانه وتعالى أن يغفر لنا وأن يرحمنا. نسأله بأسمائه الحسنى وصفاته العلى ونسأله بأنه هو الله الذي لا إله إلا هو وسع كل شيء رحمة وعلما. نسأله بكل اسم هو له سمى به نفسه وأنزله في كتابه أو علمه أحد من خلقه أو استأثر به في علم الغيب عنده. نسأل الله سبحانه وتعالى أن يجعل القرآن ربيع قلوبنا وذهاب همومنا وغمومنا. ونسأله سبحانه وتعالى أن يجعله جلاء لأحزاننا. اللهم جل بالقرآن أحزاننا وأسعد به قلوبنا يا أرحم الراحمين. اللهم إنا نسألك يا أرحم الراحمين أن ترحم هذا السيد رحمة واسعة. نسألك يا أرحم الراحمين أن تغفر له وأن تتجاوز عنه. اللهم اغفر له يا ربي وارحمه. اللهم عافيه واعف عنه. اللهم يا ربي وسع مدخله. اللهم اغسله بالماء والثلج والبرد. اللهم نقه من الذنوب والخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم يا ربي أبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله. اللهم يا رب العالمين ثبته عند السؤال. اللهم اجعل قبره روضة من رياض الجنة لا تجعلها حفرة من حفر النيران. اللهم اجعل ما كان يصلي من صلاة وما كان يقرأ من قرآن وما كان يذكر من أذكار اجعل هذا كله شفيعا له في قبره واجعل له هذه الأعمال مثبتة له ليشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. اللهم إنا نسألك أن تلحقنا به مسلمين غير مبدلين ولا مغيرين. اللهم أحينا على الإسلام وأمتنا على الإيمان. اللهم اجعل آخر كلامنا من الدنيا لا إله إلا الله محمد رسول الله. كثير من الإخوة مرضى في المستشفيات، نسأل الله في المستشفى أو في البيوت أو في المسجد، فنسأل الله سبحانه وتعالى لكل المسلمين
ولإخواننا المقربين الشفاء العاجل. اللهم شافهم وعافهم، اللهم شافهم وعافهم، اللهم شاف عبادك المرضى يا أرحم الراحمين. اللهم إنهم لجأوا إليك، اللهم إنهم توجهوا إليك، اللهم إنهم يا رب العالمين لاذوا بك، أنت الشافي، أنت المعافي. اللهم شافهم شفاء لا يغادر سقما. اللهم إنا نسألك أرحم الراحمين أن تلبس العافية علينا وعليهم وعلى جميع المسلمين، وأن ترفع الداء، وأن تنزل الدواء، وأن ترحم موتانا وموتى المسلمين. اللهم إنا نسألك يا أرحم الراحمين أن تهدي أبناءنا وأبناء المسلمين. اللهم اهدنا وإياهم صراطك المستقيم. اللهم جنبنا وإياهم الفتن ما ظهر منها وما بطن. اللهم نفس هم المهمومين من المسلمين. اللهم فرج كرب المكروبين. اللهم اقض الدين عن المدينين، واشف مرضانا ومرضى المسلمين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.